پىكىرنىڭ كۈچى ۋە مۇستەبىتلىك. ئاپتورى: ئابدۇرېشىت جېلىل قارلۇق. بۇ يازما تەڭرىتاغ كوشىسىدە 2020-يىلى 11-مايدا ئېلان قىلىنغان. ماركسىستلار ئىنسان بىلەن ھايۋاننىڭ پەرقىنى ئاڭدا دېيىشىدۇ. ھەتتا ئىنساننى ئاڭلىق ھايۋان دەپ قارايدۇ. ئۇنداقتا تىلىمىزدىكى ئاڭ دېگەن ئۇقۇمنىڭ مەنىسى نېمىدۇر؟ ھازىرقى زامان ئۇيغۇر تىلىنىڭ ئىزاھ لۇغىتىدا ئاڭ مۇنداق ئىزاھلانغان: بىرىنچى، پىكىر قىلىش قابىلىيىتى، ئەقىل-ئىدراك. ئىككىنچىسى، ئىجتىمائىي تۇرمۇشقا بولغان چۈشەنچە، سەزگۈرلۈك. تۈركىيە تۈركچىسىدە ناھايىتى كۆپ قوللىنىلىدىغان بىر ئۇقۇم بولغان ئاڭ ئوسمانلىچىدا شۇئۇر سۆزى بىلەن ئىپادىلەنگەن بولسا، كۈنىمىزدىكى ھازىرقى تۈركچىدە كۆپىنچە بىلىنچ سۆزى بىلەن بىرلىكتە شۇئۇر سۆزى ئىشلىتىلمەكتە. تۈرك تىلى جەمئىيىتىنىڭ لۇغىتىدە ئاڭ، يەنى بىلىنچ سۆزى شۇ شەكىلدە ئىزاھلانغان. بىرىنچىسى، ئىنساننىڭ ئۆزىنى ۋە ئەتراپىنى تونۇش قابىلىيىتى. ئىككىنچىسى، ئىدراك ۋە بىلگۈلەرنىڭ زېھىندە روشەن ۋە ئايدىڭ شەكىلدە كۆزىتىلىش جەريانى. ھەممىمىزگە مەلۇم بولغاندەك، ئۇيغۇر تۈركچىسى مۇستەملىكە قىلىنغان، تىزگىنلەنگەن، رامكىلانغان بىر رايون تىلى بولغانلىقى تۈپەيلى، بۇ تىل مۇھىتىدا تەپەككۇر قىلغۇچىلارنىڭمۇ زېھنىيىتى ئاساسەن ئاشۇ رامكا ئىچىدە تىزگىنلەنگەن دېسەك خاتا بولمايدۇ. بۇ تۈپەيلى بۇ تىل مۇھىتىدا چەكلەنگەن، ئىشلىتىلىشىگە يول قويۇلمىغان نۇرغۇنلىغان سۆز ۋە ئۇقۇملارنىڭ ئارقا پىلانىدىكى پەلسەپە، تارىخ، سوتسىيولوگىيەدىن ئادەتتە بۇ تىلنى ئىستېمال قىلغۇچىلار بىخەۋەر قالىدۇ. تۈركىيە تۈركچىسى بولسا مۇستەقىل بىر دۆلەتنىڭ تىلى بولغانلىقى سەۋەبلىك، بۇ تىل مۇھىتىدىكىلەرنىڭ تەپەككۇرى مانا مۇشۇ مۇستەقىل دۆلەت تەمىنلىگەن مۇھىتقا ئاساسەن نىسبەتەن ئەركىن ۋە ئازادە بولىدۇ. پەقەت بۇ يەردە شۇنى بىلىشىمىز كېرەككى، مۇستەبىت دىكتاتور تۈزۈملەردە ياشىغان كىشىلەرنىڭكى تەپەككۇرى، تىل ئىشلىتىش ئالاھىدىلىكلىرى ئاساسەن مۇشۇ دىكتاتور رېژىمنىڭ، تۈزۈلمىنىڭ رۇخسەت قىلغان ۋە ياكى بەلگىلەپ بەرگەن رامكا ئىچىدە بولىدۇ. ئەگەر مۇشۇنداق مۇستەبىت دىكتاتور تۈزۈملەردە ياشىغان كىشىلەر مۇشۇ دىكتاتور تۈزۈمنىڭ فىزىكىلىق تىزگىنىدىن قۇتۇلۇپ چىقىپ، ئەركىن دۇنيا ۋە دەۋلەتلەرگە كەلگىنىدە، ئۇشبۇ ئەركىن دەۋلەت ۋە تۈزۈملەردە ھۆكۈمران بولغان تىل، تەپەككۇر مۇھىتىدا مۇئەييەن كەسىپتە ۋە سەۋىيەدە ۋايىغا يەتكۈزۈپ ئوقۇسا، دىكتاتور تۈزۈمدىكى مۇستەملىكە تىل، كۈلتۈر مۇھىتىدىكى تەپەككۇر شەكلىنى ئۆزگەرتەلىشى مۇمكىن. ئەگەر ئۇنداق بولمىغىنىدا، يەنىلا كەلگەن يەردىكى تىل، تەپەككۇر ئادەتلىرىنى يېڭى ئەركىن دۇنيادا داۋام قىلدۇرۇش بىلەن بىرگە، ئاغزىدا بەزى ئۆگىنىۋالغان يېڭى سۆزلەرنى تەلەپپۇز قىلسىمۇ، ماھىيەتتە يەنىلا بىلىپ ۋە يا بىلمەي مۇستەبىتلەرچە ھەرىكەت، قىلىقلارنى ۋە سۆزلەرنى قىلىشىدۇ. بۇ خىل ھالەت ئادەتتە كىشى تەبىئىي ھالەتتە ئىكەن ۋە يا تۇيۇقسىز بەرگەن رېئاكسىيونلىرىدا ئادەتتە بەكلا چېنىپ قالىدۇ ۋە يا كۆرۈنۈپ قالىدۇ. بۇنداق كىشىلەرنى دىياسپورامىزدا دائىما ئۇچرىتىپ تۇرىمىز. ئۇنداقتا تىلىمىزدىكى مۇستەبىت سۆزىنىڭ مەۋجۇت ئىزاھى نېمىدۇر؟ مۇستەبىت سۆزىنىڭ مەناسىغا قارايدىغان بولساق، تىلىمىزدا مۇنداق ئىزاھلانغان: زالىم ھۆكۈمران، ئىستىبدات، ھاكىم مۇتلەق، زالىم. زالىم ۋە يا ھاكىم مۇتلەق بىرى ھۆكۈمران بولغان ماكاندا پەرقلىق پىكىرلەردىن، تەنقىد ۋە تەكلىپلەردىن سۆز ئاچماق مۇمكىن ئەمەستۇر. شىمالىي كورېيە ۋە كۆپ سانلىق ئەرەب دەۋلەتلىرى، خىتاي قاتارلىق دەۋلەتلەر بولسا زالىم دىكتاتورلار ھاكىم مۇتلەق بولغان دەۋلەتلەردۇر. بۇ دەۋلەتلەردە ھۆكۈمران كۈچلەرنىڭ ئىدېئولوگىيىسى ۋە نۇقتىئىنەزىرىگە زىت پىكىرلەرنىڭ ئىدېئولوگىيەلەرنىڭ ھايات ھەققى بولمىغاندەكلا، ئۇنى ئىشلەپچىقارغۇچى مۇتەپەككۇر، زىيالىي ۋە يا ئادەتتىكى گىرەجدانلارغىمۇ ياشاش ھەققى بېرىلمەيدۇ. ھەر خىل قالپاق ۋە بەتناملار دائىما ھازىردۇر. بۇ زالىملار ۋە ھاكىم مۇتلەقلەر كۆزىگە سىغمىغان ئۆزلىرى بىلەن ئوخشاش ئىدېئولوگىيە ۋە يا پىكىر ئېقىمىدىكىلەرنىمۇ ئوخشاشلا ھەر خىل بەتنام ۋە يا قالپاقلارنى كىيدۈرۈش ئارقىلىق كۆزىدىن يوق قىلالايدۇ. جامال قاشۇقچىنىڭ پىكىرلىرىگە چىدىيالمىغان سەئۇدى ئەرەبىستاننىڭ دىكتاتور ۋە فاشىست رېجىمى ئىستانبۇلنىڭ مەركىزىدە ئىنسان قېلىپىدىن چىققان ۋەھشىيلىك بىلەن ئىشلىگەن جىنايى قىلمىشى تېخىچە ئېسىمىزدە جانلىق تۇرۇپتۇ. مۇستەبىتلىك ھۆكۈم سۈرگەن گۇرۇپپا جەمئىيەتلەردىمۇ پىكىر ئىشلەش، ئۇنى تەتبىقلاش، يېڭىلىقنى ياقلاش ئىمكانسىز بولىدۇ. مۇشۇنداق مۇھىتتا ئىجتىمائىيلاشقان، ئاشۇنداق سىستېما ۋە تۈزۈلمە ھاكىم دەۋلەتلەردە ياشىغان، ھەتتا ئىلىم تەھسىل قىلغانلاردىمۇ مۇشۇنداق مۇستەبىت، زالىم زېھنىيەتنىڭ بارلىقىنى دىياسپورامىزدا ھەم كۆرۈپ تۇرماقتىمىز. نۇرمەمەت ياسىن ياۋا كەپتەرنى يازغانلىقى ۋە بۇ ئەسەردە مۇئەييەن بىر پىكىرنى ناھايىتى ئۇستىلىق بىلەن ئوتتۇرىغا قويغانلىقى ئۈچۈنلا چىدىماس خىتاي غەزەپ بىلەن ئۇنى تۈرمىگە تاشلىدى، جازالىدى. بىز ھازىر ئۇنىڭ ئاقىۋىتىنى تولۇق بىلمەيمىز. بىر تەرەپتىن ئىشغالچى، فاشىست خىتاي، يەنە بىر تەرەپتە ئۇنىڭ گۇپپاڭچىسى بولغان يەرلىك مۇتەئەسسىپلەر. بۇنىڭدىن تەخمىنەن بىر ئەسىر بۇرۇن ئىدىقۇت دىيارىدىن چىققان ئوت يۈرەك ئۇيغۇر ئوغلانى ئابدۇخالىق غەزەپ ۋە زار شېئىرى بىلەن بۇلارغا چۇقان سالغان. ئاشۇ چاغدىكى قەدىمچى زېھنىيەتنىڭ كۈنىمىزدىكى ۋارىيانتىدا روشەن ئۆزگىرىشنىڭ تېخىچە بولمىغانلىقى بىزنى چوڭقۇر ئويغا سالماقتا. ئابدۇخالىق ئۇيغۇر ئەينى ۋاقىتتا مۇنداق چۇقان سالغان ئىدى. پەنگە ماڭساق كۆز ئاچىپ، كاپىر جەدىد دەپ قارغىشۇر. بۇ ھاماقەت دەۋرىدە ئاتەش بولۇپ يانارمەن. ئويغىنىپ كەتتى جاھان، مەغرىبى مەشرىق تامام. مەن تېخى سۈت ئۇيقۇدا چۈش كۆرۈپ ياتارمەن. باشقىلار كۆكتە ئۇچۇپ، سۇدا ئۈزۈپ كەتتى يىراق. مەن مىسال يالاڭ ئاياق دەسسەپ تىكەن ماڭارمەن. ئىلىم-پەندىن يوق خەۋەر، باستى غەپلەت، خەۋپ-خەتەر. ھالىمىز قۇلدىن بەتەر، قانداق چىداپ تۇرارمەن؟ ئىجتىمائىي پەنلەردىن ئەقەللىي ساۋادى بارلارغا مەلۇملۇق، كۈنىمىزدىكى تەرەققىي مىللەتلەر، خۇسۇسەن ياۋروپالىقلار ئىجاد قىلغان، پىششىقلاپ ئىشلىگەن ھەر خىل پىكىرلەرنىڭ كۈچى بىلەن نۇرغۇن ئىنقىلابلارنى قىلدى. فېئودالىزمدىن كاپىتالىزمغا، دىكتاتور مۇستەبىت تۈزۈملەردىن دېموكرات ئەركىن تۈزۈملەرگە ئېرىشتى. پىكىرنىڭ كۈچى بىلەن خىتايلارمۇ 2000 يىللىق فېئودالىزمنى غۇلاتتى. دۇنيانىڭ ھەر قايسى ئەللىرىدە ئىنقىلابلار پارتلىدى. كۈنىمىزدە 200دىن كۆپ دەۋلەت ۋە مۇستەقىل مىللەتلەر ئوتتۇرىغا چىقتى. بىزنىڭ ئەجدادلارمۇ پىكىرنىڭ كۈچى بىلەن مۇستەملىكىدىن قۇرتۇلۇپ، مۇستەقىل مىللەت بولماق ئۈچۈن يولغا چىققانىدا، يۇقىرىدىكى ئابدۇخالىقنىڭ شېئىرىدا بايان قىلىنغاندەك قىسمەتلەر بىلەن قارشىلاشقان ئىدى. ئەقلى بارلارغا مەلۇملۇق، ئابدۇقادىر داموللامنى ئۆلتۈرگەن كىشى بىر خېنەنلىك خىتاي ئەمەس ئىدى. جۇمھۇرىيىتىمىزنىڭ مېمارى سابىت داموللامنى دۈشمەنگە ئىككى قوللاپ تۇتۇپ بەرگەن كىشى جياڭسۇلۇق بىر گېنېرال ئەمەس ئىدى. ئەكسىچە، جۇمھۇرىيەتچىلەر رەئىسى جۇمھۇرلۇق ماقامىنى تەقدىم قىلغان خوجانىياز ئىدى. ھە، توغرا. سۈپىتى بار. ھاجىم، خوجانىياز ھاجىم ئىدى. كۈنىمىزدە ھېچقانداق بىر دىن ۋەيا مىللەتتىن بولغان نورمال بىر كىشى شەرقتىكى مۇستەبىت دەۋلەتلەرگە، مىللەتلەرگە ھېرىس قىلمايدۇ، تەلپۈنمەيدۇ. ھەممىسى غەربكە ھېرىس قىلىشىدۇ ۋە تەلپۈنۈشىدۇ. نوپۇس ھەرىكەتلىرىگە قارايدىغان بولساق، نوپۇس ھەرىكەتلىرىمۇ شەرقتىن غەربكە قاراپ سىلجىماقتا. بۇ كۆچمەنلەر دېڭىزدا چۆكۈپ كېتىش ۋە يا يولدا ئۆلۈپ كېتىش خەۋپى بولسىمۇ، يەنىلا شەرقتىن غەربكە كۆچۈشكە تىرىشماقتا. شەرققە ئائىت بولغان نىسبەتەن ئەركىن دۆلەتلەردىن تۈركىيە جۇمھۇرىيىتىدىمۇ كىشىلەر يولىنى تاپسىلا غەربكە كۆچۈشىدۇ. غەربتىن نەپرەتلىنىدىغان مۇتەئەسسىپ سىياسەتچىلەرمۇ پەرزەنتلىرىنى يەنە شۇ غەربتە ئوقۇتۇشىدۇ، ئوقۇتۇشتى ۋە ئوقۇتۇشماقتا. ھەتتا خېلى كۆپ سانلىقلارنىڭ بالىلىرى ۋە ئۆزلىرىنىڭ غەرب پاسپورتى بار ئىكەنلىكى نۇرغۇن كىشىلەرگە بىلىنىگلىك. پىكىرگە دۈشمەنلىك قىلىدىغانلارنىڭ ئورتاق ئالاھىدىلىكىگە قارايدىغان بولساق، ئۇلار ئاساسەن مۇستەبىتلەر بولۇپ، ئۇلاردا مەۋجۇت مەنپەئەتلىرىنى، ماقام مەۋقەلىرىنى قوغداش رېفلېكسى ئىنتايىن كۈچلۈك. ئەركىن رىقابەت دۇنياسىدا مۇستەقىل ياشاشقا ئۆزىدە ئىشەنچ ئاساسەن يوق. ھازىرقى سەۋىيەدىكى تۇرمۇشىنى جېنىنى باققۇدەك بىر ھۈنىرىمۇ يوق. بۇ تۈپەيلى ھەر يېڭىلىققا، پەرقلىق پىكىرلەرگە، تەكلىپ، تەۋسىيە ۋە بەزى تەنقىدلەرگە شىددەت بىلەن قارشى چىقىدۇ ۋە ئۇلارنى تەھدىت دەپ كۆرىدۇ. شۇڭا جان جەھلى بىلەن ھۇجۇم قىلىپ قارا چاپلايدۇ، تۇنجۇقتۇرۇش ئۈچۈن ھەممە يولنى سىنايدۇ. ئۇلار ھەتتا پىكىر ئىشلەپچىقىرىلىش ئېھتىماللىقىدىنمۇ راھەتسىز بولىدۇ. شۇڭا بۇ خىل ئېھتىماللىقنىڭ ئىمكانلىرىنى يوق قىلمىغۇچىلىك كۆڭلى ئارام تاپمايدۇ. زىيالىي بىر مىللەتنىڭ ۋىجدانىدۇر. مەناسى ئايدىڭ ۋە يا نۇرلۇق، يەنى مەشئەل دېمەكتۇر. ئۇيغۇرنىڭ زىيالىيسى ۋەتەندە فاشىست خىتاي تەرىپىدىن ئىزچىل قىرغىن قىلىنىپ كەلدى. بولۇپمۇ 2017-يىلىدىن كېيىن كەڭ كۆلەملىك تۇتقۇن قىلىندى. مۇتلەق كۆپىنچىسىنىڭ ئاقىۋىتى نامەلۇم. مۇشۇنداق كۈنلەردە دىياسپورا خەلقى، خۇسۇسەن، شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇر نامىنى سېخىيلىق بىلەن ئىشلىتىپ، ھەر خىل پائالىيەت قىلىپ تۇرغان دەرنەكچى تەشكىلاتچىلارنىڭ دىياسپورادا ياشاۋاتقان زىيالىيلارنىڭ قەدرىگە يەتمىكى، ئۇلارنى ۋەتەن، مىللەت تەقدىرى ئۈستىدىكى مۇھاكىمە، مۇنازىرىلەرگە تەكلىپ قىلماقى، ھەتتا كەمتەرلىك بىلەن ئۇلارنىڭ ئالدىغا بېرىپ، كۈرەشنىڭ ئىلمىي ۋە ئاكادېمىك قانالدا قانداق قانات يايدۇرۇلۇشى، ئۇلارنىڭ ئىلمىي ۋە ئاكادېمىك جۇغلانمىسىنى مىللىي كۈرەشكە قانداق قىلىپ خىزمەت قىلدۇرۇلۇش ھەققىدە پىكىر ئالماشتۇرمىقى، ئۇلارنىڭ مۇناسىۋەت تورلىرىدىن پايدىلىنىپ، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى مۇناسىۋەتلىك ئەللەردە تېخىمۇ كۆپ قاتلاملاردا قانات يايدۇرۇشنىڭ كويىنى قىلمىقى بولسا ئەڭ ئەقەللىيسى ئىدى. پىكىر ئىشلەپچىقارغانلارنى، كەمچىلىكلىرىنى كۆرسەتكەنلەرنى دۈشمەن كۆرمەك، ھەر خىل باھانىلەر بىلەن يەكلىمەك، ھەتتا خىتايدىن خەتەرلىك دۈشمەن قىلىپ كۆرسەتمەك كېيىنكى كۈنلەردىكى داۋا مونوپوللۇقىغا ئوخشاش سىياسىي، ئىقتىسادىي مەركەز پسىخوپاتولوگىيەلىك روھ ھالىتىدىن باشقا بىر نەرسە ئەمەستۇر. چۈنكى شەرقىي تۈركىستان مەسىلىسى بىر مىللىي مۇجادىلە، يەنى مىللىي كۈرەش مەسىلىسىدۇر. ئۇنى ھازىرقى تىلىمىزدىكى مەناسى تارايتىلغان داۋاغا ياكى كېيىنكى ۋاقىتتا ئوتتۇرا شەرق تىللىرىدىن سۆرەپ ئېلىنگەن دەۋاغا مۇجەسسەملەش ھەم تارىخىي كەچمىشكە، ھەم مەۋجۇت رېئاللىققا ئۇيغۇن كەلمەيدۇ. مىللىي كۈرەشنىڭ ئىچىدە يۇمشاق ۋە قاتتىق، سىلىق ۋە قوپال ھەرىكەت ۋە پائالىيەتنىڭ ھەممىسى باردۇر. داۋاگەرلىك بۇ مىللىي كۈرەش ئىچىدىكى يۇمشاق بىر يول ۋە يا بىر ۋاسىتە بولۇشى مۇمكىن. مىللىي كۈرەشكە ئاتلانغانلارنىڭ مەلۇم بىر قىسمى داۋا يولىنى تۇتقان بولسا، كۆپىنچىسى ھەر خىل ساھەلەردە ئۆزىنىڭ مىللىي كۈرىشىنى، بۇ كۈرەشنىڭ ھەر تۈرلۈك ۋارىيانتىنى ھەر خىل مېتود، يوللار بىلەن داۋام قىلدى، قىلىدۇ ۋە بۇنىڭدىن كېيىنمۇ داۋام قىلغۇسىدۇر. مەسىلە، بۇلارنىڭ كوئوردىناتسىيونىنى، يەنى مۇشۇلارنىڭ ھەممىسىنى، ھەر ساھەدىكى مىللىي كۈرەش قىلىۋاتقانلارنى مەركىزىي تەڭشىكىنى قانداق قىلىش مەسىلىسىدۇر. بىزگە كۆرە، مىللىي مەپكۇرە ئەتراپىدا ئورتاق ئەقىل ۋە ئورتاق پايدا يادرولۇقىدا مىللەتنىڭ پۈتۈن رەڭلىرىنى تەمسىل قىلالايدىغان ئۈست بىر كېڭەش بىلەن بۇ مىللىي كۈرەشنى تېخىمۇ يۇقىرى بالداققا چىقىرىش، چىقارماسلىق ئەڭ مۇھىم مەسىلىدۇر.